نہ جو تساں سر سٹ ݙتے۔ واہ واہ۔ پیار ہے تہاکوں آل دے۔ نوجوانو، آ تاں ٻاہندے وے، وقت ہی کڈھ آندے وے، مصروفیت چھوڑ آندے وے، تے ہک ہی ادھا پوݨا گھنٹہ اپݨے دل کوں بیدار کر کے، دل وچ ذوق پیدا کر کے، تے مسئلے کوں سݨ گھن تاکہ پندھ سجایا تھی ونڄے۔ مسلمانو، قسمت دے نال کرو، قبر دے اندر تا قیامت تک زیارت کرائی ویسی صرف محمد دی امت کوں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ نبی پاک محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا دیدار کرایا ویسی۔ فرشتے آکھسن، ما کنت تقول فی ھذا الرجل۔ اے قبر اچ آوݨ والا، ݙسا، ایں ذات دے بارے تیݙا کیا عقیدہ ہا؟ سبحان اللہ۔ جݙاں امتی مسلمان حضور دے چہرے کوں قبر اچ ݙیکھسی، موت دی تلخی، موت دی تکلیف بھل ویسی۔ سبحان اللہ۔ اور سارے مرݨ دے بعد مر مٹ نہیں ویندے۔ جیں زندگی دے اندر دین نال، نماز نال پیار رکھا، حضور فرمائے، اذا دخل القبر المیت، جݙاں تساں میت کوں اوندے مرݨ دے بعد قبر اچ داخل کریندے ہو، مثلت لہ الشمس عند غروبها، جݙاں منکر نکیر فرشتے اوکوں اٹھا ٻلھینن تے اوندے کول رب تے دین تے نبی دے بارے سوال شروع کرینن۔ حدیث جامع ابو داؤد شریف دی، کیمرے دی ریکارڈنگ ہے۔ ملاں ودے آہدن بندے مر ڳئے، مٹی مٹی تھی ڳئے، بعض ساݙے اکھیں توں اوجھل تھی ویندن۔ بعض نبی دے ایسے پیارے غلام، اللہ دے ولی، قبراں دے اندر اوندی کیا حالت ہوندی ہے، پاک نبی ݙسے، مثلت لہ الشمس عند غروبها۔ قبر والا قبر چ اٹھی ٻاہندے، اپݨے اکھیں مل کے اکھ جݙاں کھلیندے، اوکوں سجھ دیگر آلی جا تے نظر آندے۔ او آہدے، وتقول دعونی اصلی، سوال بعد اچ کرائے ہو، پہلے میکوں نماز پڑھائے۔ سبحان اللہ۔ سبحان اللہ او پڑھسی جݙاں ہاں ٹھرسی۔ سبحان اللہ۔ مثلت لہ الشمس عند غروبها۔ حوضہ بند ہے، سامی بند ہے، سڄݨ رشتہ دار دفن کر کے پیر بگن شیر دے قبرستان یا کہیں قبرستان واپس ولدن، آکھو قبر والا قبر اچ اٹھی ٻاہندے، اللہ اوکوں روح ولا ݙیندے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اوکوں سجھ دیگر آلی جا تے نظردے۔ مثلت لہ الشمس عند غروبها۔ منکر نکیر فرشتیاں کوں آہدے، وتقول دعونی اصلی، سوال بعد اچ کرائے، میݙی نماز ویندی پئی ہے۔ معلوم ہے جیکوں دنیا اچ نماز نال یاری ہے، قبر اچ نماز دی لذت اوکوں نصیب تھیندی ہے۔ اللہ فرمیندے، نکیرین، ایکوں چھوڑ ݙیو، جنت دی سیج ایندے کیتے بسترا وچھا ݙیو، جیڑھا مرݨ دے بعد قبر اچ میکوں نہیں بھلا، او سوال کݙݨ بھل سڳدے؟ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ کملی والے سوہݨے نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، المرء مع من احب۔ جیڑھا جیڑھی حالت اچ فوت تھیسی، اوں حالت اچ اٹھیسی۔ دنیا دے اندر کوئی کہیں لذت اچ مر ڳیا، کوئی کہیں لذت اچ، کوئی کہیں ذوق اچ۔ قربان حسین دی عظمت تے شان توں۔ ہائے ہائے۔ آپ دنیا توں پردہ فرمایا، حالت سجدہ۔ سبحان اللہ۔ ہر نمازی سجدہ کر کے سر چایا ہے۔ سبحان اللہ۔ ہک وکھری ذات ہے پیر حسین دی۔ سبحان اللہ۔ آپ سر سجدے وچ 10 محرم کوں رکھا تاں ہے پر چایا کائنی۔ امام عالی مقام مدینے چوں ٹردے ہوئے اپݨے نانے نال خطاب کیتا، ایں بن کربل کنڈیالے وچ ہک باغ رہیساں، سݨ گھنسو۔ آہا ہا، سبحان اللہ۔ ہک باغ رہیساں، سݨ گھنسو۔ ایں بن کربل کنڈیالے وچ ہک باغ رہیساں، سݨ گھنسو، ہک باغ رہیساں سݨ گھنسو۔ میں خون زبیں دا بدلہ ݙے سیراب کریساں۔ سݨ گھنسو، سیراب کریساں، سݨ گھنسو۔ اللہ تہاݙے ذوق وچ برکت پاوے۔ آمین۔ بڑے سݨݨ دے عادی ہو۔ اڄ میں چاہناں تہاکوں واپسی داخلہ شام سݨاواں۔ سبحان اللہ۔ بیٹا تھوڑی جی کو کم۔ میں خون زبیں دا بدلہ ݙے سیراب کریساں، سݨ گھنسو، سیراب کریساں، سݨ گھنسو۔ تساں نانا مونڈھے چایا ہا۔ ہائے ہائے۔ کر سجدہ سلام ولایا ہا۔ کر سجدہ سلام ولایا ہا۔ میں بالاحیا دا ساجد ہاں، سر محض نہ چیساں۔ سݨ گھنسو۔ اے سبحان اللہ، سبحان اللہ، اتنا پڑھ بس، اے تسبیح ختم ہی شامل تھیسے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے اہل سنت جماعت دا سٹیج ہے، اساں اپݨے مسلک دی ترجمانی کرنی۔ ساݙے سنیاں دے عقیدے دی یزید کوں امیر المومنین نہ کہیں لکھے، نہ کہیں آکھے۔ حق ہے، کیا بات ہے۔ او شمر دے الفاظ جیڑھے ملنگاواں دی قل خوانی تے آکھے، جو شمر آکھے لوکاں کوں کہ حسین نے امیر یزید دی بیعت قبول نہیں کیتی، او الفاظ شمر دے ہن، اوہے دہرائن اساں۔ ساݙا عقیدہ نہیں، ہاں۔ ساݙا عقیدہ ہے یزید لعین ہے۔ لعین ہے، لعنتی ہے۔ امیر نہیں، او لعین ہے۔ مقام حسین سݨو ایمان تعالیٰ دی۔ سبحان اللہ۔ میں بالاحیا دا ساجد ہاں، سر محض نہ چیساں۔ سݨ گھنسو، سر محض نہ چیساں، سݨ گھن۔ تیݙے گل پھل ساݙے قربان تھیسن، ہاں، ہاں۔ تیݙے گل مرسل حیران تھیسن، تیݙے گل مرسل حیران تھیسن۔ میں پتر اکبر دے سینے توں جݙاں تیر چھکیساں۔ سݨ گھنسو، جݙاں تیر چھکیساں، سݨ گھنسو۔ کائنات دے اندر جتنے شہید ہن، ساریاں تے ساݙا ایمان ہے۔ حق ہے، بے شک۔ پر اے ݙسو، جتنے شہید ہن، انہاں دی شہرت کوئی نہیں؟ ٻولو۔ وَيَقْتُلُونَ النَّبِيِّينَ بِغَيْرِ الْحَقِّ۔ حق، سبحان اللہ۔ ذَلِكَ بِمَا عَصَوْا وَكَانُوا يَعْتَدُونَ۔ سبحان اللہ۔ قرآن دے بے شمار نبی قتل تھین، شہید تھین، لیکن ہر سال کہیں نبی دی شہادت دا غم نہیں منایا ویندا جیویں حسین دا منایا ویندا۔ زکریا علیہ السلام کوں ظالم قوم نے آری تلے چیر ݙتا، آپ شہید تھی ڳئے۔ یحییٰ علیہ السلام شہید ہن، لیکن شہادت ہر سال ایویں نہیں منائی ویندی جیویں پیر حسین دی۔ بدر دے اندر 14 صحابہ شہید تھین، ہر سال شہادت نہیں پڑھی ویندی۔ جنگ احد دے اندر نبی پاک دے 70 صحابہ پاک شہید تھین، ایویں شہادت نہیں پڑھی ویندی۔ امیر حمزہ پاک نبی دے چاچا سائیں شہید تھین، 70 مرتبہ جیندا محمد نے جنازہ پڑھائے۔ سبحان اللہ۔ حضرت امیر حمزہ پاک دا 70 مرتبہ جنازہ تھئے۔ اتنی شان امیر حمزہ پاک دی رضی اللہ تعالیٰ عنہ۔ لیکن امام حسین توں علاوہ جتنے شہید ہن، دنیا دے اندر کوئی داخلہ شام نہیں سݨدا، کوئی انہاں دی داستان نہیں سݨدا۔ اے سارے شہیداں تے ساݙا ایمان، پر جیویں شہرت حسین پاک دی شہادت دی ہے، ایویں کہیں دی نہیں۔ ایندی وجہ ہے جو نبی سوہݨے فرمائے، "حسین منی وانا من الحسین"، میں حسین وچوں ہاں، حسین میݙے وچوں ہے۔ "ورفعنا لک ذکرک"، قرآن آہدے، اے محمد، اساں تیݙا ذکر بلند کیتے۔ جیویں ساݙے نبی دا ذکر نبیاں وچ بلند ہے، ایویں حسین دے خون کوں نبی اپݨا خون آکھے، تاں ہی شہادت دا ذکر باقی شہیداں نالوں بلند۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت حسین۔ ہک رات شبینہ میں سݨیا، آ قاری قرآن کوں آ پڑھیا۔ صبح کافی لوگ پئے آہدے ہن، ہے قاری قرآن واہ پڑھیا۔ میں منیا پڑھیا واہ پڑھیا، تے ایں جا تے نہیں جا جا پڑھیا، پر انج قرآن نہ کہیں پڑھیا، او جیویں نوک سنان تے شاہ پڑھیا۔ سبحان اللہ۔ اڄ تک ایویں تلاوت کہیں کیتی جیویں زہرا دے لال نے کیتی؟ بچے سائیڈ تے ٻہہ ونڄو یار۔ ساݙے پاس رواج ہے مظفر گڑھ، پورا پاکستان پھردے ہیں، جیلے ختم پڑھیج ونڄے، اوں ویلے پاݨی لنگر، اٹھ ݙاہ بندے مقرر ہن، منٹ لیندن، او سارا انتظام کر گھن۔ تساں ایݙوں قرآن دا وعظ شروع کرا ݙیندے وے، تے اݙوں ساری لائن دے اندر نوجوان بھڄدے رہندن۔ پچھے آہدن، مولوی وعظ تاں کیتے، چس نہیں آئی۔ چس تاں راہندی جݙاں توجہ رہے ہوئی۔ کیا بات ہے۔ اچی آکھو نا۔ ہاں، میں گولے والے دا مرید ہاں، میکوں سید دی دعا ہے، میݙا وعظ کݙاں بے چسا ہوندا ہی نہیں۔ احسان ہے مہر علی دا، حبداراں پاک نبی دا۔ ہاں، ہاں، ہاں۔ حبداراں پاک نبی دا۔ ہتھ کامل پیر دے ہتھ ہے، میݙے سر رحمت دی چھت ہے، میݙے سر رحمت دی چھت ہے۔ میݙا پیر پتر علی دا۔ آہا، سبحان اللہ، سبحان اللہ۔ گولے والے دا غلام درد ہے۔ مصرع لکھے میں، سائیڈاں دے جیڑھے ٻولیندے کھڑو، کجھ چوکھا ٻولو، میں سݨاں تے کیا آہدے کھڑے۔ ہتھ کامل پیر دے ہتھ۔ آہا۔ سبحان اللہ۔ ہاں، ٹھرے تو سبحان اللہ اچی۔ سبحان اللہ۔ ہتھ کامل پیر دے ہتھ، میݙے سر رحمت دی چھت۔ او میݙے سر رحمت دی چھت۔ میݙا پیر پتر علی دا، حبداراں پاک نبی دا۔ ساݙے اکرم سینے ٹھردے۔ آہا۔ سبحان اللہ۔ ساݙے اکرم سینے ٹھردے۔ ہے ذکر نبی دا کردے، ہے ذکر نبی دا کردے۔ ساکوں خوف نہیں کہیں نجدی دا، ساکوں خوف نہیں کہیں نجدی دا۔ سبحان اللہ۔ مار جگہ ملکانہ نے ٹائم کیتا، فرمائے 1 گھنٹہ پورا نوکری ݙیوݨی۔ سبحان اللہ۔ اتنا ولا مریندے مریندے میں دریا دی کندھی موضع خدائی دی حد چ آ پہنچا۔ میں سݨیندا پیاں، کائنات دے جتنے شہید ہن، اتنی شہرت نہیں جتنی سوہݨے حسین دی۔ 29 محرم دا ݙینہہ، حاران دا شہر آ ڳئے، مغرب توں عشاء دا درمیانی ٹائم ہے۔ خولی یزید لعنتی نے حسین دا نیزہ، جیندے اتے آپ دا سر مبارک ہا، ہک دیوار دی ٹیک چا لائی ہے، سانگ کھڑا ݙتی ہے تے آپ کندھی دی ٹیک گھن ٻیٹھے۔ قافلہ حاران دے شہر رکا ہویا ہے جو دھمی سفر کریسوں۔ بکروال دا شہر ہا، اوندا ناں حضرت یحییٰ رستم زمان پہلوان ہا۔ حضرت توں پیا سݙینا جو ہݨ او شہید ہے تے او حسین دا مرید ہے، تاں لفظ گھن آیا، پہلے دی ڳالھ کرݨا چاہنا۔ بکروال ہئی رستم امام زمان، کئی اوندے نوکر ٻیلی ہن۔ جݙاں حران چوک توں ٻکریاں گھن کے گھر پہنچے، ݙیکھے حویلی اچ عورتاں ہن، بیبیاں کٹھیاں ہن، رواٹ اے۔ اوں ٻکریاں بھاݨے وچ ڈھکین، سدھا اپݨی ٹٻری کول ڳئے۔ آہدے، خیر تاں اے، کوئی چھوٹا ٻال تاں نی مر ڳیا؟ تساں سارے تݙے تے روندیاں کیوں ٻیٹھیے وے؟ اوندی بیوی اپݨے خاوند کوں آہدی اے، تیکوں پتہ نہیں، اے ݙیکھ جیڑھی ݙانگ ساݙی ٻاہروں ڳلی وچ دیوار دی ٹیک تے کھڑی اے، ایندے اتے سر ݙیکھ، پتہ نہیں کیڑھا شہید ہے جیندے چہرے توں نور آسمان دی طرف۔ سبحان اللہ، سبحان اللہ۔ روندی تاں ٻیٹھی آں، کہیں دا ڄایا ہوسی، ایندی کوئی بھیݨ ہوسی، کوئی ایندی بیٹی ہوسی، کوئی ایندی بھانجی ہوسی۔ میں زندگی وچ ایہو جیہا نورانی چہرہ نی ݙٹھا۔ اساں روندیاں تاں ٻیٹھے، جیڑھے ویلے دی اے ݙانگ ٻاہروں ڳلی وچ ساݙے گھر دی کندھ دی ٹیک کہیں لوائی اے تے میݙی دید پئی اے، میکوں روٹی بھل ڳئی اے، اساں تہوں روندیاں ٻیٹھے۔ یحییٰ پہلوان بھڄدا ڳلی وچ ونڄے، خولی بن یزید، لعنتی یزید دا سپاہی، جیڑھا پہرے دار ہے حسین دی سانگ دا، او دیوار دی ٹیک گھن کے پہرا ٻیٹھا ݙیندے۔ یحییٰ نے ونڄ کے اوندا مونڈھا ہلائے، پچھدے، توں کون ہے؟ آہدے، میݙا ناں خولی ہے۔ او پچھدے، سانگ تے سر کیندا ہے؟ آہدے، حسین ابن علی۔ واپسی ڳیا سݨے۔ سبحان اللہ۔ داخلہ شام دا موضوع۔ یحییٰ پہلوان آہدے، اے ݙسا، تہاݙے قافلے دا امیر کون ہے؟ سربراہ کون ہے؟ اے اوندے الفاظ ہن امیر دے۔ انہاں کہ فی الحال ساݙی جماعت دا امیر، قافلے دا سربراہ شمر ہے۔ یحییٰ پہلوان شمر کول ڳئے، شمر کوں آہدے، ݙسا، اے شہید کون ہے؟ آہدے، حسین ابن علی ہے۔ یزید دا حکم تھئے، اساں ایندے جوان قتل کر کے شہیداں دے سر گھدی وینے۔ آہدے، میݙے شہر میں تہاکوں رات پئے ڳئی ہے۔ ݙسو تاں سہی، او حسین تاں نہیں جیڑھا علی دا پتر ہے؟ سبحان اللہ۔ سبحان اللہ۔ او تورات انجیل وچ حضرت علی دے فضائل پڑھی ودا۔ سبحان اللہ۔ کربلا وچ حضرت علی دے نو بیٹے شہید تھئے۔ سبحان اللہ۔ ہاں۔ پڑھݨ والے تاں ہک ݙو شہادتاں پڑھدن، یا حسین پاک یا غازی عباس۔ سبحان اللہ۔ مولا علی شیر خدا دا پہلا بیٹا جیڑھا کربلا شہید تھئے، اوندا نام محمد بن علی اوسط اے۔ علی دا ݙوجھا پتر جیڑھا کربلا وچ شہید تھئے، اوندا نام ابوبکر بن علی ہے۔ تریجھا جیڑھا شہید تھئے، اوندا نام عمر بن علی ہے۔ چوتھا جیڑھا شہید تھئے، اوندا نام عثمان بن علی ہے۔ پنجویں پتر دا نام ابو عبیدہ بن علی ہے۔ چھیویں بیٹے دا نام حضرت زید ہے۔ ستویں بیٹے دا نام جعفر بن علی ہے۔ اٹھویں بیٹے دا نام غازی عباس بن علی ہے۔ نویں بیٹے دا نام حسین ابن علی۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات ہے۔ سبحان اللہ۔ اساں نہ شہادت کہیں دی خوشامد کول پڑھدے ہیں جو ساکوں 500 500 دی پرچی ملے نا، تے نہ کہیں دے ݙر کول پڑھدے ہیں۔ اور جیڑھا کتاباں دے اندر سچا واقعہ سند دا ہے، اوکوں پڑھدے ہیں۔ سبحان اللہ۔ موبائلاں دی ریکارڈنگ ہے، کوئی پاکستان دا مفتی میݙے نمبر تے کال کر کے آکھے، تساں شجرہ پڑھے، اے غلط ہے، میں اوندے ہتھ چمساں۔ سبحان اللہ۔ مولا علی دے نو بیٹے کربلا میں شہید تھئن۔ حسین پاک دے ٻئے جیڑھے تساں اساں سرائیکی مترائے بھرا آہدے ہیں۔ علی دے ٻنہاں پاک گھر والیاں وچوں ہن۔ حسین دے نال ہن۔ بی بی زہرا دا لال فقط پاک حسین، جیکوں سید لجپال آہدے ہیں۔ باقی غازی عباس دے ترے بھرا کربلا وچ شہید ہن، انہاں دی شہادت کیوں نہیں پڑھدے؟ کیا بات ہے۔ اچی ٻولو سبحان اللہ۔ مولا کائنات شیر خدا مشکل کشا علیہ السلام، بعض لوگ من گھڑت روایت بیان کر کے انتشار پھیلیندن۔ توبہ استغفر اللہ۔ جو حضرت عمر نے بی بی زہرا کوں دھکے ݙتے، حضرت محسن ضائع تھی ڳئے، بی بی زہرا دا پاسا زخمی تھی ڳیا۔ میں کہ قرآن دے ہتھ رکھ کے آکھ، جݙاں حضرت عمر نے رسول دی بیٹی کوں دربار چوں دھکا ݙتا، اوں ویلے حضرت علی کݙے ہن؟ ہاں ہاں، کیا بات ہے۔ بیگم صاحب ذرا توجہ کریسو۔ سبحان اللہ۔ اے واقعہ جݙاں پیش آیا، مولا علی کݙے ڳئے ہن؟ مولا کائنات جے مدینے وچ ہن، علی دے 18 پتر ہن، علی دے 100 مدینے وچ ہن، پورا محلہ بنی ہاشم دا مدینے وچ ہئی۔ 1,24,000 دی تعداد صحابہ دی ہا، کہیں عمر کول بدلہ نہ گھدا۔ علی دی تلوار دی تاب مرحب نہ جھل سڳا، ورقہ بن نوفل نہ جھل سڳا، عمرو بن عبدو جنگ خندق ٹپ آیا، گھوڑے دی چھلانگ لوائی، 1000 پہلوان دے سامݨے آویا، عمرو بن عبدو دی تلوار دا وار کوئی نہ جھل سڳدا ہا۔ ابو سفیان کوں کرائے تے گھن آیا، ایندے مقابلے کہیں دی جرات نہیں تھئی۔ 1000 پہلوان دے کلہے لڑݨ والا پہلوان آ، میݙے پیر علی دے وار توں بچ نہ سڳا۔ جݙاں مولا علی وار کیتا، عمرو بن عبدو دی ادھی لاش انج کٹی ڳئی، ادھی انج کٹی ڳئی، جیندی تلوار کوں رستم زمان ڈکن، کہیں دی جرات ہے؟ علی موجود ہووے، زہرا دی توہین دی۔ ہائے ہائے ہائے، کیا بات ہے۔ کیا بات۔ عمر دراز ہو۔ کیا بات۔ بہت اچھا۔ من گھڑت لوگ واقعے بیان کرن، تساں موبائل تے سݨدے وے۔ صحابہ پاک نال بغض تے ویر پیدا نہ کرو۔ سنی شیعہ ٻیٹھے ہو، میں ہک دعوت ݙیاں۔ مولا علی، اساں ادنے جیہے نوکر ہیں، ساݙی بیوی دی کوئی توہین کرے، مر ویسوں، بدلہ گھنسوں۔ ڄٹ توں ڄٹ بدلہ گھندے۔ بی بی زہرا کوں دربار چوں دھکے ݙتے ونڄن تے مولا علی چپ تھی ونڄے، او ٻنہاں دا پیر ہوسی، ساݙا پیر شیر خدا ہے۔ سبحان اللہ۔ اچی ٻولو۔ سبحان اللہ۔ 10,000 علم دا باب جیکوں آپ پڑھایا نبی اے۔ سورت فاتحہ دے بارے سوہݨے ݙسیا پاک علی اے۔ لکھ کتاباں اٹھ لݙ چھوڑا، نہ ختم تھیسی تشریح اے۔ جے تئیں اکرم مہر علی نہ لاوے، نہ کوئی بݨدا غوث ولی۔ ولی ہے، سبحان اللہ۔ عمر دراز۔ سبحان اللہ، بہت اچھے۔ پاک علی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہݨ اے تے اپݨا کم شروع کر ݙتے۔ ایݙے بات سݨ ٻہہ کے، بعد میں تیری اپیل کریساں۔ پاک علی گھوڑے تے ٻاہوے نا، رکاب وچ پیر رکھے نا، ݙوجھا قدم رکھے نا، قرآن ختم۔ اچی ٻولو۔ سبحان اللہ۔ پاک علی کوں اللہ او طاقت ݙتی، ٹھڈا مارا، خیبر دا دروازہ اکھاڑا۔ خیبر دے قلعے دے دروازے دی چوکھٹ کوں علی نے اپݨی کنڈ تے جھلا۔ شاہ عبدالحق محدث دہلوی فرمیندن، خیبر دے قلعے دا جیڑھا گیٹ ہئی، 7 مݨ، 700 مݨ اوندا وزن ہئی۔ علی ہکے ہتھ تے جھل کے کنڈ دے تے رکھے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اوندی پوڑی بݨائی، اوندے اتوں چڑھ کے صاحب اندر داخل تھئے۔ سبحان اللہ۔ اوندی گھر والی پاک بتول دی مدینے توہین تھیوے تے علی چپ کر کے، تکیہ کر کے، ݙر کے اندر ٻاہوے۔ اللہ۔ اے واقعی غلط ہے۔ کیا بات ہے۔ اچی آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ ایݙی شان والا پیر علی، رکاب وچ پیر رکھن، ݙوجھا پیر ولاون، پورا قرآن والناس تک پڑھ گھنن۔ معمولی ڳالھ نہیں، قرآن دی عظمت سݨو، 30 سپارے پڑھن۔ 558 قرآن دے رکوع پڑھ گھنن، 114 قرآن دیاں سورتاں ہن، 86 سورت مکی ہے، 28 سورت مدنی ہے۔ الف کوں رکھ کے والناس دی سین تک 10,05,665 قرآن وچ حرف ہن، 86,430 قرآن وچ لفظ ہن، 1771 مد ہے، 1253 شد ہے، 53,243 زبراں ہن، 39,582 زیر ہے، 8804 پیش ہن، 84,872 الف ہن، 11,428 با ہن، 1199 تا ہن، 1253 ثا ہن، 53,276 قرآن وچ جیم ہن، 973 حلقی حے، 2416 قرآن دے خے، 5642 دال، 4697 ظا، 11,793 را، 1590 زے، 5891 سین، 2253 پورے قرآن شین، 2013 قرآن صواد، 1607 ضواد، 1274 طوئے، 842 قرآن ظوئے، 92,200 قرآن دے عین، 2208 قرآن دے غین، 8499 فا، 6813 پر قاف، 9522 خالی کاف، 3422 قرآن دے لام، 22,545 میم، 26,590 نون، 25,536 واؤ، 19,070 ݙو اکھیاں دی ہے، 3720 پورے قرآن دا ہمزہ، 25,919 قرآن عین۔ آپ زین دی ہک رکاب وچ پیر رکھینا، الحمد شروع کرینا، ٻئی رکاب دے پہنچدے پیر تک ختم قرآن۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ سبحان اللہ۔ اچی آکھو سبحان اللہ۔ کیا بات ہے۔ ایسا بہادر اسد اللہ الغالب، او مدینے وچ ہووے تے اوندی پاک گھر والی کوں عدالت وچ کوئی دھکا ݙے کے کڈھے۔ اے غیرت مند مسلمان دی غیرت گوارا نہیں کریندی، اے واقعہ ہے ہی من گھڑت۔ اچی ٻولو تاں سہی۔ توجہ کیتی ٻیٹھے۔ صدقے تھیواں، جݙاں یزید لعنتی دے دربار دے اندر اے قافلہ ویندا پیا، رستم زمان یحییٰ پہلوان شمر کوں آہدے، میݙے شہر وچ ٹھہر ڳئے، رات توں اڳوں پئے ڳئی اے۔ اے حسین او تاں نی جیڑھا علی دا پتر؟ میں تورات اچ علی دیاں طاقتاں پڑھی وداں، میں یہودی عالم ہاں۔ تورات اچ علی دیاں خوبیاں پہلے لکھیاں ہوئیاں ہن جو آپ ٻہوں بہادر ہوسن۔ آپ دی وراثت دی طاقت دا کیا اندازہ ہے؟ مدینے دی ڳلی ہے، ہک یہودی پہلوان ودا ہوکے ݙیندے، ہے علی دی جرات میݙے نال کشتی لڑے، میکوں ڈھہا گھنے۔ علی میݙی کنڈ چا لائی، میں محمد دا کلمہ پڑھساں۔ حضرت غازی عباس اپݨی اماں بی بی ام البنین کول پچھدن، اے ٻاہروں ڳلی اچ ہوکا کون ݙیندا ودے؟ میݙا ٻچڑا، اے تیݙے بابے دا مد مقابل یہودی پہلوان آیا ودے۔ آہدے علی میݙے نال کشتی چا لڑے، میکوں ڈھہاوے، میں کلمہ پڑھساں۔ آہدے اماں میکوں چولا پوا، تیار کر، میں وینا۔ 7 سال دی غازی عباس دی عمر ہئی، آپ گھر دے ٻاہروں نکلے نے، ݙیکھن یہودی پہلوان ہے، اٹھ جیݙا وجود ہی سی، بڑا چہرہ اوندا لمبا طویل ہے، اوندے مونڈھے اچ زنجیر موٹے موٹے ہن، اوندے نال ورزش کریندے، پچھوں ݙو نوکر اوندے زنجیر پکڑی ودن تے او تیل دے نال کھاڑے وچوں جیویں نکلے، مدینے دی ڳلی اچ وڑ آئے۔ پاک غازی عباس چھوٹا جیہا ٻال ہے، 7 سال دا، گھلیندے زنجیر اتے آپ نے کھٻا پیر ونڄ۔ ہائے ہائے ہائے، کیا بات ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ تھکے نہ ہو تاں پڑھاں چا کوئی۔ زندگی دا کوئی پتہ نہیں۔ چاچے اللہ بخش دی روح خوش تھیوے۔ اوندے ٻچڑیاں نے ایݙا وݙا انتظام کیتے۔ ٻیٹ اچ بالکل دیہات اچ ایہو جیہاں خرچہ میں کم ݙیہدا۔ بعض ٻچڑے اتنے تھکے ودن پیو ماں توں، انہاں کنا ختم نہیں ݙیوایا۔ اے نصیب دی بات ہے جو پاکاں دا ذکر پیا تھیندے اوندے پلاں دے۔ مولا کائنات دے پتر نے حضرت عباد، جیندا لقب غازی ہے، عمر 7 سال دی ہے۔ ٻاہر نکلے، ایہو میݙے بابے علی نال لڑݨ والا، جیڑھا کھاڑے چوں نکلے، پٹھے ایندے زنجیراں نال چھکیندن، ورزش کریندے۔ آپ نے گھلیندے زنجیر تے پیر ونڄ ݙتے، تے اوں جھٻی ماری اے، ٻئی جھٻی ماری اے۔ او کڑیاں زنجیر دے مونڈھے دے چمڑے کوں کٹ کے ماس اچ کھب ڳئین، غازی دے پیر تلوں زنجیر نہیں نکلی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ مدینہ پاک دا مجمع کٹھا تھی ڳئے۔ سبحان اللہ۔ ہاں ہاں۔ سبحان اللہ۔ اوں مغرور نے آکھے، کون ہے میݙے زنجیر کوں پکڑݨ والا؟ کس کے ٻئی جھٻی ماری سی، ادھے مونڈھے زنجیر لہہ ڳئے۔ غازی عباد دے پیر تلوں زنجیر نہیں کھسکا۔ پچھاں مڑ کے ݙیکھے، 7 سال دے ٻال دی منڈ ہے۔ ہائے ہائے ہائے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ عمراں دراز ہو۔ سبحان اللہ۔ ہاں، ٹھردا پئے۔ سبحان اللہ۔ مولا علی دی خوشامد کرے نا، میݙا نوکر جو تھی۔ سبحان اللہ۔ غازی عباد دی پیر دی جھپیڑ تے منڈ تلوں زنجیر نہیں نکلا۔ سبحان اللہ۔ معافی منگدے، آہدے، ݙسو اے ٻال کیندا اے؟ مدینے دے لوکاں آکھے، جئیں علی نال کشتی کرݨ آئے، ہوندا پتر اے، عباس ہے۔ سبحان اللہ۔ اے غازی عباس ہے، آ کے ٻال دے ہتھ چمدے تے نبی دا کلمہ پڑھ کے مسلمان تھیا کھڑے۔ آہدے، جنے ٻال دی اے لتاڑ اے، پتہ نہیں اوندی طاقت دا کیا ہوندا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اوں پاک علی دے ٻچڑے حسین دی عظمت تے شان توں صدقے رستم زمان یحییٰ پہلوان نے درہم 10,000 ݙے کے حسین دا سر گھدے۔ گھر والی کوں آہدے، ترامے دا تھال کڈھ، جیڑھا پیکیاں ݙتا ہاوی، جے اڄ کم نہ آسی تاں کݙݨ آسی۔ بی بی تھال کڈھ آئی ہے، اوندے کپاہ رکھی نے، عطر گلاب دے نال حسین دی ݙاڑھی کوں دھوتے۔ میاں بیوی پکھے جھلیندے ٻیٹھن۔ عطر گلاب دے چھڑکاؤ دے نال پاک حسین دی ݙاڑھی، سر دیاں زلفاں، ساری رات دیدار کیتے، ٹٻری تاں سم ڳئی ہے۔ یحییٰ پہلوان وݙے ویلے کوں اکھلا جو آئے نبی دی زیارت تھئی ہے۔ فرمایا، رستم زمان، اے یہودی، میݙے نواسے دی خدمت کرے، ونڄے جہنم وچ، میکوں لجپال کون آکھسی؟ میݙے حسین دی عزت کیتی، میں نبی تیکوں کلمہ پڑھاوݨا ہے۔ یحییٰ پہلوان کلمہ پڑھ کے مسلمان تھی ڳئے۔ وعدے دے مطابق سویرے سیر امام پاک دا شمر لعنتی کوں ݙے آئے۔ ایݙوں یزیدیاں دا قافلہ ٹرے، ایݙوں یحییٰ پہلوان اپݨے شاگرداں کوں نال لا کے چوک تے ونڄ کھڑے۔ جݙاں قافلہ لنگھݨ لڳے، پاک حسین دی ݙانگ سانگ کھس گھدی سی۔ اے واقعہ تساں سبحان اللہ۔ پہلی دفعہ سݨدے پئے سو۔ ایکوں مفتی محمد خلیل احمد مجددی نے لکھے۔ سبحان اللہ۔ اہل سنت جماعت دے وݙے مفتی دی تحقیق نال۔ سبحان اللہ۔ ہتھ پاتے سی۔ او جیڑھی سانگ ہے جیندے تے حسین شہید، کھس گھدی۔ پہلوان دا ہتھ ہے۔ ہاں، ہاں۔ سبحان۔ آکھو چا، آکھو چا ذرا۔ سبحان اللہ۔ آہدے، او شمر لعینا، تیری کیا جرات ہے؟ شہر وی میݙا ہووے، پیر وی میݙا ہووے، میݙے شہر وچوں میݙے مرشد دا سر کراس کر کے توں چلا ونڄیں، اے میݙی بزدلی ہے۔ تیکوں فجر کوں سر شہیداں آ ݙتے، ہݨ تیݙی جرات ہے لنگھ ݙکھا۔ سانگ کھس گھدی سی۔ 25، 26 ہزار فوج یزید دی آئی، نعرہ لڳ ڳئے، اے یزید ساݙے کول پچھسی، اساں خط لکھ چکے ہیں جو حسین دا سر گھدی آنے، اے تاں گھسیٹ ڳئے، کوشش کرو، اے واپس کرو۔ جنگ شروع تھی ڳئی ہے۔ اے پہلوان پچھلے پیریں ہٹدا ویندے، تلوار وی چلیندا ویندے۔ حسین دی غلامی چ لڑدا لڑدا 800 سپاہی کوں قتل کیتے سی، 800 کوں جہنم پڄائے۔ آخر حسین دی غلامی شہید تھئے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ جیڑھے حضرات زواری کر رہے ہیں، مولوی اکرم مہروی دے وعظ کوں ذہن اچ رکھے، کہیں کوں خدا گھن ونڄے شام دے زیارتاں دے، تے شام دے راہ دے اتے حران دا شہر ݙکھائے، حران دے شہر دے چوک دے ہک پھٹی ݙکھائے، اوندے اتے لکھا کھڑا ہوسی حضرت یحییٰ شہید۔ حیرانی، حرانی یحییٰ شہید۔ ہک دیوار پاک حسین دی ہکی رات زیارت تار ڳئی ہے، کلمہ پڑھ کے مسلمان تھی ڳئے۔ اے ݙو شہیدن مختصر غلامی وچ درجہ پا ڳئے۔ کربلا وچ حر کوں 1 گھنٹے دی غلامی شہید بݨا ڳئی ہے۔ یحییٰ پہلوان کوں ہک رات دی زیارت مسلمان تے شہید بݨا ڳئی ہے۔ آکھو حضرت حر دا وی روضہ ہے، حضرت یحییٰ پہلوان دا حران شہر وچ روضہ ہے۔ شیعہ سنی آئے ٻیٹھے ہو، بن بوسن دے موضعے وچ رہݨ والے۔ اوئے جیکوں 1 گھنٹے دی غلامی ملی ہے، او وی شہید ہے، رحمت حقدار ہے۔ حر کوں 1 گھنٹہ غلامی ملی ہے، او وی شہید ہے تے رحمت دا حقدار ہے۔ حسین دے نانے دی غلامی شریعت دی 1 گھنٹہ، نواسے دی قدر کرن تے جنتی ہوون۔ تے کیا شان ہے او ابوبکر صدیق دی، جیکوں 23 سال حسین دے نانے دی نوکری ملی۔ سبحان اللہ، سبحان اللہ، عمراں دراز ہووے۔ سبحان اللہ۔ لوک منݨ تے آون تاں حر کوں شہید آہدن، بہشتی آہدن، جنتی آہدن۔ منݨ تے آون تاں یحییٰ حرانی کوں شہید آہدن، جنتی آہدن۔ تے انہاں کوں جنتی کیوں نہیں منیندے جنہاں کوں محمد اپݨے کول سمجھ؟ سبحان اللہ۔ عمراں دراز ہووے۔ من چارے یار محمد دے، برحق نبی دے یار نے۔ قرآن دے وچ ہے ذکر ایہو، ہک ݙوجھے دے غمخوار ہن۔ او جنہیں چھوڑیا کلمہ مدنی دا، تے کیتے کافراں ظلم ہزار ہن۔ اکرم انہاں کوں پاک چا من، ول سمجھیں ٻیڑی پار۔ پار ہن، سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ پاک حسین شہید صدقے تھیواں۔ سبحان اللہ۔ اللہ نے اتنا رتبہ ݙتے تیݙے میݙے پیر کوں۔ یزید لعنتی دا دور ختم تھئے، مسے 3 سال حکومت یزید دی رہی ہے۔ اے تڑپ تڑپ کے مر ڳیا۔ عبید اللہ ثقفی کہیں دا وارا بلا، عبید اللہ ابن ثقفی، عبید اللہ ثقفی مختار اصل اوندا لقب تے ناں ہے۔ حضرت ابو عبیدہ صحابی دا پتر ہئی، حسین دا حبدار ہئی۔ ایکوں ابن زیاد جیل اچ پاتا ہویا۔ یزید دے مرݨ دے بعد آکھو واری حکومت دی آئی، مختار بن ثقفی دی۔ ایں سب توں پہلے پہلے فوج کوں آرڈر ݙتا، سارے یزیدی گرفتار تھئے، شمر گرفتار تھیا، کل یزیدیاں کوں اکٹھا کیتا تے ایں کابینہ کوں صلاح گھدی۔ اڄ حسین دے قاتل میں گرفتار کیتن، ݙسو میکوں انہاں کوں سزا کیویں ݙیواں؟ کہیں مختار کوں آکھا مدینے وچوں امام سجاد کوں سݙا، سیدی صدارت ہووے تے حسین دا قاتل سامݨے آوے، شمر قاتل سامݨے آوے، جیں اکبر کوں تیر مارا او سامݨے آوے۔ مختار ثقفی نے سارے یزیدیاں کوں جیل چوں کڈھ کے میدان اچ کھڑا کر ݙتا تے گھوڑے تے نوکر کوں ٻلہایا، ونڄ مدینے چوں امام سجاد کوں گھن آ، اے میݙا خط ونڄ ݙیویں، ونڄ قاصد سجاد کوں آکھیں۔ تے ونڄ ݙیویں ڈھیر سلام اے، میݙے طرفوں سئیں دے پیر چمی وت ݙیویں اے پیغام اے۔ آکھیں آ سوہݨا۔ ہݨ آ ݙیکھو تے اپݨے دشمناں دا انجام اے۔ اے تاج حکومت حاضر ای، حاضر مختار غلام ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ قاصد پہنچے مدینے، ودا پچھدے امام سجاد دا گھر کیڑھا ہے؟ سبحان اللہ۔ اے جݙاں قیدی وطن ول آئے، اوں دور دے ہک ورقے کوں پیا پڑھدا۔ کہیں آکھے ایویں لڳا ونڄ باغ سلیمان فارسی دے نال امام سجاد دا حجرہ ای۔ سبحان اللہ۔ میں فقیر ایں اکھیں نال اوں حجرے کوں ݙٹھے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ امام حسین دے گھر میں کئی واری زیارت کیتی، اڄݨ تک موجود ہے۔ سبحان اللہ۔ او تلے آیا کھڑے مختار دا بھیڄا ہویا قاصد۔ انہیں آکھے، ایہو حجرہ ہے؟ ݙسݨ آلے آکھے، ہاں، ایہا نشانی ہے۔ جیڑھی کندھ تے ہنجواں دی چھٹ لڳی کھڑی ہوئے خون دی، خون دے چھٹے جیڑھی دیوار تے ہوئن، ایویں سمجھے سجاد اوں حجرے دے چوک رلدا ٻیٹھے چوبارے تے۔ ہک جیڑھے امام ہنجی پونجھین، اکھ وچوں رت جو ڈھٹھی ہے تے قطرے ڳلی وچ ڳئن۔ قصائی ٻکری گھدی ویندا کوہݨ کیتے۔ انہیں آکھیا، یار مرغی اتے کائیں کٹھی ہے، جیندیاں چھٹاں میرے کپڑے تے آ لڳن، میں جمعہ پڑھݨے۔ امام سجاد رو کے تے یار مرغی دے چھٹے تاں نہیں، جݙاں دی شام دی قید نبھایا، تݙاں دا سڄݨاں دے غم وچ رو۔ کپڑے دھوویں جا، میں معذرت چاہاں۔ اجازت منگ کے اندر داخل تے قدماں کوں چم کے آہدے، سوہݨیا، حکومت تبدیل تھی ڳئی ہے۔ ول اے دور تیݙے مرید مختار ثقفی دا، ہݨ حکومت کوفے وچ، شام وچ اوندی بݨ ڳئی ہے۔ سارے یزیدی گرفتار ہن۔ اکبر دا قاتل گرفتار ہے، گھوڑا ٻاہروں حاضر ہے پئے، ڄل مختار آہدے توں سٹیج تے ٻہہ، تخت تے ٻہہ، تیݙے اکھیں دے سامݨے میں تیݙے قاتلاں کوں سزا ݙیواں۔ سید رو کے ٹھڈا پاݨی پلا کے روانہ کریندے تے خط دے پچھوں لکھ ݙیندے، ونڄ قاصد مختار کوں آکھیں تے بیمار آں، آ نمی سڳدا، جیڑھی قید نبھائی اے شام دے وچ ہک پل بھلا نہیں سڳدا۔ ساݙے لکھ قاتل پئے قتل تھیون تے میݙا اکبر آ نہیں سڳدا۔ اڄ ویر اپݨے دیاں قاتلاں کوں میں متھے لا نہیں نہیں سڳدا۔ واہ واہ حسین، واہ واہ حسین۔ پہنچے پیغام، مختار رو پئے۔ ہک ٻڈھڑا ٻیٹھا کوفے دا دیہاتی، انہاں آکھیا، انہاں دے ڳلاں اچ ڳلاویں پاؤ تے انڳلیں کول کٹݨ شروع کرو۔ یزیدی سارے گاجر مولی دے کار مختار ثقفی کٹ چھوڑن۔ واری آئی ہے شمر لعین دی۔ شمر کوں گرفتار کر کے مختار نے پٹیکݨا ہک کتا رکھوالا چھوڑے۔ کتے نے جݙاں منہ ونڄ مارے، پچھاں ہٹے، ول مختار کوں، ول شمر کوں سٹے نے کتے دے اندر، کتے دے سامݨے۔ تاریخ والے لکھدے، کتے ول نہیں منہ لایا۔ پچھے جھڑک ݙتی مختار نے کتے کوں، شکاری تھی ڳئے، ایکوں کیوں نے زخمی کریندا؟ اللہ سوہݨے جرات ݙتی ہے کتے کوں۔ کتا آہدے میں خود پلیت ہاں، پر اے محمد دے نواسے دا قاتل ہے، اتنا پلیت ہے، میں منہ پلیت نہیں کرݨا۔ ہائے ہائے۔ اخیر شمر کوں قتل کر کے شمر کوں بھا لائی ڳئی۔ 30، 35 ہزار جیڑھا حسین دے قتل اچ ملوث ہئی، کہیں ہک کوں اپݨی موت کھٹڑے تے نہیں آئی۔ یکے اللہ دے عذاب نال گرفتار تھی کے موئن۔ معلوم ہے اہل بیت دا جیڑھا قاتل ہے، اوندا اے جہان وی برباد ہے، او جہان۔ او جہان وی برباد ہے۔ جیڑھا نبی دی آل کوں منے، اصحاب کوں وی منے، اوندے بارے نبی فرمائے، قبر المؤمن روضۃ من ریاض الجنۃ۔ فرمایا، جے جنت دا باغ ݙیکھݨا ہووے، مومن دی قبر۔ سبحان اللہ۔ 15 منٹ۔ قاری محمد سہیل اکرم مظفر ڳڑھ توں۔ 15 منٹ۔ گݙی چلا کے آئے، ایݙا طویل سفر۔ 15 منٹ راہندے بنا لی۔ اچھا۔ جی ہاں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، ذی قدر ذیشان۔ توجہ ہے یا؟ سبحان اللہ۔ جیڑھی غم شبیر اچ رو پوے۔ ہاں، ہاں، ہاں۔ او اکھ ٻہوں کرماں والی اے۔ او اکھ ٻہوں کرماں والی اے۔ حبدار حسین دا جو بندہ، اوندا سمجھو خون حلالی ہے، اوندا سمجھو خون حلالی ہے۔ حبدار حسین دا جو بندہ، حبدار حسین دا جو بندہ، اوندا سمجھو خون حلالی ہے، اوندا سمجھو خون حلالی ہے۔ ایسا پاک خون بہتراں دا، آہا۔ پیا مل قرآن دے سطراں دا، او پیا مل قرآن دے سطراں دا۔ چڑھ نیزے تے قرآن پڑھے، چڑھ نیزے تے قرآن پڑھے۔ کیتی سید ان رکھوالی ہے، کیتی سید ان رکھوالی ہے، چڑھ نیزے تے۔ کئی ݙاڑھی مون پڑھن تے اوہے پکی سگریٹ پی کے پڑھن، انہاں دے حبدار ٻانہہ لمبی کر کے داد ݙیندن۔ قرآن دا حافظ پڑھے، ترے حج کیتی ودا ہووے، 26 عمرے کرے، میݙا ٻانہہ چس نہیں ݙیندا پیا جو سبحان اللہ اچی نہیں آہدا۔ اچا آکھ چا ذرا مدینے میں سبحان اللہ۔ نہ زخماں دی پرواہ کیتی، آہا۔ نہ سی کیتی، نہ آہ کیتی، نہ سی کیتی، نہ آہ کیتی۔ تاریخ دے خونی ورقیاں وچ، تاریخ دے خونی ورقیاں وچ شبیر دا عشق مثالی ہے، شبیر دا عشق مثالی ہے۔ تاریخ دے خونی ورقیاں وچ، تاریخ دے خونی ورقیاں وچ۔ یزید لعنتی دے مرݨ دے بعد اوندا پتر معاویہ بݨے خلیفہ۔ پیو دا ناں وی حضرت معاویہ، پتر دا ناں وی معاویہ۔ بن یزید۔ اوں ہک سال حکومت کیتی۔ اوندے مرݨ دے بعد رفتہ رفتہ ماحول تبدیل تھئے۔ یزید دے ہن 14 بیٹے، حسین دا بچے ہک بیٹا۔ ہاں، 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 سبحان اللہ۔ برکت آل رسول دی ݙیکھو، جیندے 14 پتر ہن، اوندی نسل نہیں بچی۔ آپ نہیں بچا، اقتدار نہیں بچا، حکومت نہیں رہی۔ ولا ترکنوا إلی الذین ظلموا فتمسکم النار وما لکم من دون اللہ من اولیاء ثم لا تنصرون۔ 12 سپارہ سورۃ ہود قرآن دی آیت پئی ݙسیندی ہے، ولا ترکنوا إلی الذین ظلموا، لوکو ظالم دا ساتھ نہ ݙیوائے، ظالم دی دولت نہ ݙکھائے، اقتدار نہ ݙکھائے، ظالم دا عروج نہ ݙکھائے۔ میں رب تہاکوں ہٹکیندا پیاں، ولا ترکنوا إلی الذین ظلموا۔